پشکپت ء پیسر رینگ، داں آہانی ہاترا تو کیسے ئے۔ تو یک پدیانکے ئے۔ دیما روگ ء وتی ACR ء شرتر کنگ ء سوب ئے۔ وتی اپسری ء پیش دارگ ء کہ منی کرا چیکس پوٹینشل است۔ حکم غلام، پوٹینشل و جستانی دراجیں لڑ، من و ڈاکٹر اللہ نظر۔ آ سہی اتاں کہ من ڈاکٹر اللہ نظر ء ہمراہی ء وہد گوازینتا، بلے آہاں رندا زانت کہ سوب اشیں کہ مئے کالج یکین ء۔ آہاں کسے ء گوشتگا کہ من اللہ نظر ء نزیکی مردمے آں۔ بلے آہاں اے نزانت کہ من سالانی سال گوستگا کہ واجہ ندیستگا۔ بلے آہاں اے ہم گوشگ بوتگا کہ ڈاکٹر اللہ نظر باز زان، بلے ہچ نہ گوشی۔ بوتکاں اے کلیں نزان، بلکہ گپے جان۔ بلے آہاں اے نزان کہ ڈاکٹر اللہ نظر ء مردم گچین کنگ ء تہا منا ہوار نہ کتگا۔ ما اے ہم سہی نیتاں کہ کدی ڈاکٹر اللہ نظر ء مردم گچین ہم کتا۔ اے وہ آ زمانگ ء منا حال دا۔ رند ء ظالم ہر چیز ء شوہازا۔ ڈاکٹر اللہ نظر D-33 ء سالے ء منی کرا بوتا۔ ڈاکٹر اللہ نظر ء منا دوست داشتا۔ ڈاکٹر اللہ نظر منی ہاترا مردمے ء لوگا شتا۔ واجہ ء نابود بزورے۔ گنی شریف ڈاکٹر اللہ نظر ء ڈپٹی آرگنائزر بوتا۔ نعیم شریف ڈاکٹر اللہ نظر ء BSO ء دیمے مردم بوتا۔ ہمل حیدر ء تربت ہنکین دیما برتا و دگہ بلاہیں و بتر و کندائیں، کندت و درائیں سرجمیں کٹم ڈاکٹر اللہ نظر ء مرید دیاں۔ و پدا منا جستی کو، ڈاکٹر اللہ نظر چونیں مردمے؟ من پسو دا، ایمانداریں، مکمل سیاستدانے، بلوچے۔ منا پدا جست کنگ بو، اگاں ڈاکٹر اللہ نظر گلی جوڑ بکن تو ہوار بے نہ بئے؟ من پسو دا، بالکل باں۔ آ شپی من لٹ ورگے و مشکوک بوگ ء ہاترا ہمے بستا۔ رندا پدا جست اتاں، ڈاکٹر اللہ نظر گڈی براں کدی دیستا؟ ڈاکٹر اللہ نظر چکس براں تی لوگ آتکا؟ ڈاکٹر اللہ نظر ء خاصیں مردم کئے آں؟ ڈاکٹر اللہ نظر ء تربت ء مردم کئے آں؟ ڈاکٹر اللہ نظر ء نظریہ منوکانی ناماں بگوش۔ ڈاکٹر اللہ نظر ء کئے کمک کنگا ایں؟ ڈاکٹر اللہ نظر ء بینک اکاؤنٹ ء بگوش۔ ڈاکٹر اللہ نظر ء ڈنی سنگتانی نام ء ڈس۔ آہاں ڈاکٹر اللہ نظر ء نام ء ورد داشتگا، منی کرا پسہ نیستا۔ من ہچ نزان۔ پمیشکا تکلیف ء، لٹ ء، چمانی دیما پٹی ء، دست پشتا بستگ اتاں۔ من دلا جیڑے کہ شان دو سے سرپدیں کہ واجہ اے مرد ہچ نزان۔ یکے و ڈاکٹر اللہ نظر ء جند و دومی آزمانی پرشتہ۔ ڈاکٹر اللہ نظر ء درگتا آہاں وت درائیں کہ ہچ نہ گوشی و آزمانی پرشتہ ء ہاترا محشر ء ارزشتا۔ و من صدق اتاں کہ پہ منی ڈولیں نیم مسلمان ء اینچو زوت دنیا قیامتی نبی، بلے پہ منا قیامت ء۔ رندا جستانی پسہ ء، رندا جستانی پسہ ہم تاب وراں کو۔ ما سیاسی مردمے نیاتاں، بلے آہاں بس جست کنگی ء یا رد کپتگ اتاں یا آہاں منا لٹ دیگ ء نیمون شوہازگی ء۔ پمیشکا آہاں گوشت، من بم دھماکہ کناں، من راکٹ لانچر چلائیناں، من توپ و گولا جناں۔ آہاں اے ظلمانی تہا غنی شریف ہم ہوار گیت۔ آیانی ہیالا من تربت کوارٹر دھماکہ چہ ساعتی ساری آ جاگہ درتکگاں۔ غنی شریف ہم منی ہمراہ بوتا۔ آ دگہ گپے ء کہ آ وہدا منا 6 ماہ چہ گیشتر وہد گوستگا کہ من غنی شریف ء جند نہ دیستگا۔ آہانی ہیالا کہ من BLA ء ہاسیں مردمے آں۔ آہانی سٹی کمانڈر آں۔ منی حکما تربت ء BLA سری، من تربت ء دھماکہانی ذمہ وار آں۔ ما مردم پرماہاں۔ ما BSO متحدہ ء ماسٹر مائنڈ آں۔ ما ہاں جست و سر کناں۔ من فرمایاں کہ ہڑتال بکنے، ابدکاراں بجنے۔ ما ہانی پمفلیٹ ء نویساں۔ ما ہانی پروگراماں رد و بند دیاں۔ من رواں ہاسٹلاں بچکاں لیکچر دیاں۔ آہانی حسابا وہدے من اتاں، جنی اتاں۔ آہانی حسابا وہدے من وتارا چکاس ء تہ حیران بوتاں کہ من و ہما مردماں کہ منا وتی آزمانکانی حاصل کنگ ء واک نہ کن۔ پمفلیٹ کجا نبشتہ کناں؟ پدا ہم سیاسی۔ من لہتیں پمفلیٹ BMC ء زمانگ ء نویس ء سیلف فائنانس ء خلاف ء پرنسپل ء ضد ء چکاسانی تاریخ مٹ کنگ ء، آ ہم نیم سیاسی و نیم لبزانکی اتاں۔ بلے اشانی حسابا و منا باور نہ بو کہ منی درگت ء گوشگا اتاں یا دگہ درآمدے کہ آئی ء شک ء من جنتر ء ایر اتکگ اتاں۔ پمیشکا منا چہ پسہ لوٹگ بوگا ہا کہ تربت ء BLA ء مردم کئے انت؟ تو کجام کجام مردم ء زانے کہ BLA ء نام گروک انت؟ BLA ء پمفلیٹاں کئے بہر کن؟ کئے نبشتہ کن؟ اے اسلحہ بمب کجا چہ پیداک انت؟ BSO متحدہ ء پمفلیٹاں پرچا نبشتہ کنے؟ متحدہ ء پمفلیٹ کجا چپاں؟ شریں تو نبشتہ کنگ ء نہ ئے، گڑا کئے نبشتہ انت؟ کجام فوٹو کاپی والا چاپ اش کن؟ شریں اگر ترا تعلق نی، گڑا تو BSO ء بچکانی ہمراہی ء پکنک ء چہ شتگے؟ و آ ہم بلیدہ ء۔ نونیال ٹائیگرز کئی زیاں؟ BSO Mengal ء باروا چے زانے؟ پدا جستانی لڑ سلے ولے انت۔ چہ کجا، چون، کس نزان۔ روچ شپ گوزان اتاں و جست اتاں کہ مٹ بوان اتاں۔ بی این ایم ءِ چے تعلق انت گوں کوہ ءِ مردماں؟ بی این ایم چے لوٹی؟ غلام محمد کجا دست کپی؟ تربت ءَ کہ کجا داری؟ کراچی ءَ کجا بی؟ کوئٹہ ءَ کجا دست کپی؟ غلام محمد ءَ کئے زر دیگا انت؟ غلام محمد، مہراب گچکی، عباس گچکی، شانی بارو چے زانے؟ رحمت اللہ شوہاز ءَ چونی ءَ پجہ کارے؟ بی این پی مینگل ءِ بارو چے زانے؟ جے ڈبلیو پی ءِ بارو چے گوشت کنے؟ حسین اشرف چونیں مردمے؟ اگاں حسین اشرف گرگ بہ بی، جاک و کوکار بی، گوادر ءَ غنی شریف ءِ لوگ ءَ جے ڈبلیو پی ءِ میٹنگ پرچا باں؟ و پدا جست جہل ترتاں۔ من نزاناں کہ آہاں منی سیاسی بستار پجا آورتگ ءَ یا اے ہم دگہ جیڑہ یا۔ من زندگی ءِ اولی براں چم بندوکائی و بے وسی ءَ جستانی پسہ دیگا اتاں و پدا لٹ ہم پرا۔ چونائی ءَ بی ایم سی ءَ وائیوا باز داتا، شارٹ وائیوا، ٹیبل وائیوا، لانگ وائیوا، بلے اے وڑیں جست اولی برا گندگا اتاں۔ ڈاکٹر الطاف بلوچ پرچا سسپینڈ کنگ بوت؟ کجام ڈاکٹراں کہ غیر قانونی بنیاد ءَ مردمانی علاج ءَ کناں؟ عارف گلوکار چونیں مردمے؟ کوہ ءِ مردماں گوں شپ تعلق چی انت؟ بشولی ءِ کمپوڈر ءَ چونی ءَ پجہ کارے؟ زریں بگا چکس براں کوہ ءِ مردم اتکگاں، چکس براں تو آنی علاج کتا؟ اے جست انگا سگگ باں۔ بلے یک شپے آہاں منا انچیں جستے کو کہ منی سر پر نہ بو۔ آ جست اشا کہ تربت ءِ کہبگانی نام ءَ بگر۔ کے کے پجہ کارے؟ کے کے تیاریں؟ منا گوشے پل اسٹاپ لگے، بریک جام بوتاں۔ جنک بازی گوماں بہ نہ بو۔ یا وا جنکانی گورا منی واسطہ وہد نیستا، یا من بیال بوتگ اتاں کہ سیکس ہم چیزے استا۔ و پدا منی رنگیں مردمے کہ سوال چنائی ءَ مزابا کہ من زندگی ءَ کتگا یک عشقے، ہما عشق کہ دومی نیمگ ءَ جنک سہی نیا کہ حنیف شریف نامیں مردمے است یا نوں، آئی ءَ باریں چکس پند جتا، باریں نوں کجا سریں، و من نشتہ بندیگا ہما سر داشتا۔ من کندے، اصل ہمے ترسا سیاسی مردم نہ بوگے، وتی جیڑہ ءَ وتا مانگیشینتگا۔ وتی دنیا ءَ نشتگ اتاں، آ دگہ کہ تہنا اتاں، وتی جند ءِ توار ءِ پشت ءَ کپتگ اتاں، بلے زندگ اتاں۔ تربت عذاب انت۔ شپ ءُ روچ نہ گوزگا اتاں، روچ وا الا بلا بو، بلے شپ پہ جست ءُ پرس ءَ، پہ سزا ءَ، پہ لٹ ءَ ایرا۔ و منی ہر جست ءُ پرس ءَ، پہ سزا، پہ لٹ ءَ ایرا، و منی ہر جست ءُ پرس ءَ شپ ءِ نیما۔ وہدے منا اوشتگ ءَ دم برتگ ءَ، چم پٹی ءِ سوب ءَ آپ دیگا اتاں و دست بازیں بندگ ءَ گران اتاں کہ من دو سپاہیاں گراں کو پہ جست ءُ پرس ءَ گو۔ من جیڑہ تربت عذاب بوانے۔ آ دگہ گپے ءَ کہ من مدام گوشگ بوتا کہ ما ترا چہ تربت ءَ کشتا، تو تیاب ءِ کرا ئے، ما ترا کشیں و تیاب ءَ زور دئیں۔ و یک روچے کہ من لٹ ورگا اتاں، اناگہ دروازگ پچ بوگ ءِ توار بو، ہمے مردماں تہ یکے آواز ءَ کہ واجہ، آ دومی مردم بازیں لٹاں بے ہوش بوتا، نوں وس کنے ہوشاں نے۔ رندا من حیال دیگ بو کہ آ مرد مرتا۔ منی کرے مردا گوشت، برو دوری دیئے۔ و پدا چاگرد ترسناکیں اڈ دیگ بو۔ باریں کے آ، باریں مرتا یا نہ، باریں دور دیگ بوتا یا نہ۔ بلے منی ذہن مدان مدان ءَ جواب دیگا ہا۔ جیڑگ ءِ در بند بوان اتاں۔ و وہدا گوشے پیلے گاما روگا ہا۔ آں ستر گوشت، من دل ءَ من تربت ءَ اتاں۔ ہما تربت ءَ کہ عمر ءِ گیشتری بہر گوازینتگ ءَ، ہمیشی ءِ دمکاں ویل اتاں۔ دگانی سرا ورنائی ءِ ساہت پہ یلچری گوازینتگ اتاں۔ مدام جیڑے، تربت سک گرمیں، بلے زمستان ءَ کہ پہ روچے سوٹر گورا کو یا لنٹ ترکتاں، من سک ابکہ اتاں۔ من و منی سنگتانی مستریں واہش اشا کہ تربت ءَ شپ ءِ 12 بجہ رند ہچ ہوٹل پچ نہ۔ بایدیں ہوٹلے بوتیں دانکہ یلچرانی گڈی اڑا بنکی جاگہے برسی۔ تربت پہ ما مہروان ءَ، سنگت و کتابانی بنکی درا۔ ہمے تربت مرچی پہ جندے مردمی ءَ گران کپگا ءَ۔ بلے من پدا جیڑے کہ تربت ءَ انگا ہما ایں، بلے نوں درآمدانی قد ودتا، درآمدیں مردم، درآمدیں گاڑی، درآمدیں پچ و پوشاک۔ من نہ شہرم درآمداں وتی آماچ کتگا۔ بلے انگت آہانی گوشگ ہمیشہ کہ آ اے شہر ءِ مستراں، آ حاکماں۔ آ اے شہر ءِ مستراں، آ حاکماں۔ و ما آ نہ گوشت۔ بلے ما سرپد اتاں کہ ما غلام ایں۔ یک شپے یک آفیسر منا بیہار دات و گوشت کہ شما چے سرپد بئے؟ شما پشکپے؟ اڑے بے وقوف، اگہ شما سیدھا نہ بوتے، شما نسل ہلاس بی۔ اے نیمگا ما شمارا جنیں، آ نیمگا ایران۔ بلوچ پہ درمانی ءَ دست نہ کپی۔ من ہچ نہ گو۔ گرانیں ساعتانی زمانگ ءَ دگہ افسرے ءَ گوشت کہ شر ایں، من بلوچستان کئی کرا پچ گپتا؟ من گپ ءَ سرپد نہ بوتاں۔ و پدا وت گوشتی، چہ خان آف کلات ءَ۔ وہدے خان آف کلات ہچ نگوشی داں شمارا کجام سوک پریں؟ پدا آفیسرانی گندکائی ءَ جہلیں مردم ہم ہژم گپتاں۔ اے پجارو پراڑو تاچوکاں دم پر نے، شما گریب دارگ نہ بے ہاں۔ من خان آف کلات نہ اتاں، من پجارو نیستا، پمیشکا من نسل ہلاسی ءِ ترس و غریب بوگ ءِ بہتام پرا۔ آ کلینانی ہیال ہمیش ات کہ بلوچانی مسئلہ سے سردارانی مسئلہ انت۔ جیڑہ بس سے سردار انت، آ ترقی نہ لوٹاں، آ ترقی نیلاں۔ اکبر خان آنی دوستریں سرنامہ ءَ۔ ہردیں کہ آہاں سردارانی نام گپت، داں آہانی کلیں گپ اکبر خانی سرا اتاں۔ ما اکبر خان ءَ جنیں، ما اکبر خان ءَ برباد کنیں، ما اکبر خان ءَ را پروشیں، ما اکبر خان ءَ پروش نہ دا گڑا سردار گنوک باں۔ چے سرپد بی وترا بگٹی؟ گپ ہر چیزے ءَ تر اکبر خانی سرا ءَ۔ و پما اے گپ تچکا کہ اکبر خان اشانی ذہن ءَ سوار ایں۔ اکبر خان ءِ ترس اشانی لبز لبز ءَ ہوار کپتا۔ ڈنی مردم اکبر خان ءَ کمک کنگا ہاں۔ 2000 مردم گوں اشاں کجا چہ لاپ داں؟ بدماشے، ڈونگے، ہرچ پیم ءَ گپ تہنا اکبر خانی سرا تنرگا ءَ۔ عطا اللہ ءِ نام اشاں کدی کدی گپت۔ عطا اللہ ءِ سرا ہم وش نہ اتاں، بلے گوشے بے وار اتاں۔ عطا اللہ ءَ چہ گیشتر اختر مینگل اشانی زدا ءَ۔ پش کپت خیر بخش مری، داں اے مرد ءِ باری ءَ گوشے دیوان مارا وا۔ سرجمیں کوٹی انچو بے ترک و توار بو، گوشے ادا کس ہم مہ بیت، کس ہم پہ ہبرے ءَ دست مہ کپی۔ اے سرجمیں ڈسکشن ءَ آہاں ہر وہدے خیر بخش ءِ نام اتک، دیوان مدام گنگ بو۔ بس دو رند ءَ من جملہ اشکو۔ یک برے افسرے ءَ منی ڈولیں چم بستگ و دست بستگیں مردمے ءِ کرا منّے کہ آ وَ پہ گپ ءَ تیار نہ۔ و دومی رند ءَ پسہ لوٹوک ءِ توار باز جہلا، بلے ما اندازہ جا بدیا۔ ما ہمینکس بد و رد وارتگا کہ نوں آپ کپتگا۔ بلے باریں چیا من سک تورے۔ گوشے ساہ بند بو، سر جہل کپت۔ بس ساہتے ءَ پد مرگی ءَ بے وسی ہم لعنت انت۔ اے ساہتا کہ من اے چاریں لبزاں نویسگا ہاں، آجو آں۔ کیچ کورے رکینوکیں بد ءِ گڈسرا نشتگاں۔ مگرب بوان ایں، روچ برکتی ایں، زر زرد ایں و مچانی سرا ایر روگا ایں۔ ما ہم در اتکا، ما ہم کساس 14 ءَ نزیک ایں، بلے دوئیں آزمان ءَ ہاں۔ کیچ کور ءِ کسانیں آورتگیں آپ ءِ توار ایں۔ پشتی نیمگ ءَ باریں کجا ملک ءَ یکے ریڈیو ءِ سرا کمنٹری گپتا، دیم ءَ میری ءِ کلات ظاہر ایں۔ و آ دیم ءَ میری ءِ بازار ءِ مچکدگ ءِ بلاہیں دنیا آباد ایں۔ کیچ کور ءِ دلبند ءَ جتگیں بینکوانی توار ءِ ٹیپ ہم چالو کنگ بوتا۔ بینکوانی ہاترا دام مک اتاں۔ و ہمیشیں ساہتے بی بینکوانی توار ءِ ٹیپ ہم چالو کنگ بوتا۔ بینکو ہم چو بلوچ ءِ جند ءِ توار ءَ رد کپی و گرگ بی۔ پمیشکا بینکو ءِ شکار ءَ گونڈو ہم رواں۔ بس تہنا لہتیں دام بہ بی، سے چار گونڈیں لاؤڈ اسپیکریں ٹیپ، لاؤڈ اسپیکر ٹیپے و یک بینکو ءِ آواز ءِ کیسٹے۔ روچ ہمیشیں ساہتے بی ایر شتا۔ مگرب کسائیں۔ تہاری ودان ایں۔ من پاد اتکاں، وتی موٹر سائیکل ءِ گون شر کو، موٹر سائیکل ءِ اسٹینڈ چست کو، ککے جا، موٹر سائیکل ءِ لیٹ داں دور ءَ شنگا۔ تہاری ءِ مرمرانکیں لیٹ ءَ راہ کتگا۔ روچ برکت بوتگا، موٹر سائیکل چالو ءَ، مگسک آستہ آستہ گیش بوان اتاں۔ توارانی تہا چرت ءِ توار ہم گون کپتگا۔ من نشتگ و جیڑے شپ توارانی دنیا ایں۔ و پدا اناگہ من ءَ گیر ات کہ آہاں من ءَ سجہیں پارٹیانی جست کتگا۔ ادا دانکہ میر محمد علی رند ءِ باروا ہم یک و دو جست اش کتگا، بلے دو پارٹیانی باروا ہچ پولگ نہ بو، نہ لبزے، نہ دانکے۔ یکے و مسلم لیگ ءَ، بلے دومی نیشنل پارٹی ءَ۔